پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ناشرکاری گرودار ءِ آمید گس ءُ بینکنگ کورٹ ءَ پیش بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءُ ایدگہ مقدمہاں آئی ءِ ضمانت منظور بوتگ اَنت۔ عمران خان اسلام آباد ءَ سر بوتگ، کارکناں موٹروے انٹرچینج ءَ عمران خان وش اتک کتگ۔ عمران خان کاروان ءِ دروشم ءَ جوڈیشل کمپلیکس ءَ سر بوتگ۔ بینکنگ کورٹ ءِ زالبولیں جج رخشندہ شاہین ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ عمران خان ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ ءُ آئی ءِ ضمانت منظور کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ سٹاف لیول ءِ کولبند اوشت ءِ آماچ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران نہ بوتگ۔ نوں گپ ءُ تران 2 مارچ ءَ دوبر بندات بوگ ءِ گمان اِنت۔ لین ءِ بلانی دوبر گرگ ءَ پد مذاکرات بندات بیت۔ بنشون ءِ ردا وامانی بحالی ءِ پروگرام ءِ واستہ I am F ءِ بازیں شرطانی سرا عمل درآمد بندات بوتگ اَنت۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءُ کے پی کے ءِ گچینکاری ءِ بابت ءَ ہچ وت زرتگیں نوٹس کیس ءِ فیصلہ مروچی کیت۔ صدر مملکت ءِ وکیل سلمان اکرم راجہ، فاروق ایچ نائیک ءُ اٹارنی جنرل ہم وتی دلائل ءَ دیاں۔ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ نگران سرکار چہ گچینکاری ءَ تچگ ءَ نہ اِنت، وہد ءِ پرما کیت گڑا پلگاری گچینکاری کنائینگ باں، پلگاری گچینکاری کنائینگ مئے ذمہ واری اِنت۔ عمران خان اے وہد ءَ زمان پارک ءَ موجود نہ اِنت، پمیشکا سیکیورٹی دور کنگ بوتگ۔ عمران خان لاہور ءَ واتر کیت ءُ سیکیورٹی معاملہ ءِ سرا دوبر چاری کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ زوراکی ءِ سبب ءَ یک دگہ کشمیری ورناہے بیران بوتگ۔ ضلع پلوامہ ءَ ہندوستانی فوج ءَ تہی ءُ دری راہ بند کتگ ءُ لوگ لوگ ءَ سرچ آپریشن کتگ، چادر ءُ چار دیوالی پادمال کنگ بوتگ۔ زالبول ءُ چک کم شرف کنگ ءُ کماش لٹ ءُ کٹ کنگ بوتگ اَنت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ لس گچینکاریانی تاریخ ءِ گیشینگ ءِ واستہ سپریم کورٹ آف پاکستان ءَ ہچ وت زرتگیں نوٹس کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ ادارکی سرکار ءِ تعیناتی، گچینکاری ءِ تاریخ ءِ سرا گورنر ہچ ایڈوائس ءِ پابند نہ اِنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ کیس گوشدارگ ءَ اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ما سیاست ءَ پہ سیاست ءَ بزوریں، سیاست ءَ پہ دژمنی ءَ مہ کنیں۔ میر محمد علی رند اگاں اپوزیشن ءَ بوتگ یا اقتدار ءَ بوتگ، مئے آئی ءَ گوں براتی سیادی بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ شنگھائی تھر کول پاور منصوبہ ءِ لین ءِ پیداوار بندات بوتگ۔ اے منصوبہ 1320 میگاواٹ ءِ منصوبہ اِنت۔ تھل نوا ءَ 330 میگاواٹ ءِ منصوبہ ہم سرجم بوتگ۔ شنگھائی ءِ تھر کول منصوبہ ءِ لین ءِ پیداوار ءِ بندات بوگ ءَ چہ نواز شریف ءُ بے نظیر ءِ واب سرجم بوتگ۔ ہرنائی ءِ خوست کوئل مائنز ءِ ایریا ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ کوئلہ ءِ کان ءَ کار کنوکیں سرا تیرگواری ءَ چار کانجن بیران ءُ سئے ٹپی بوتگ اَنت۔ لیویز بنشون ءِ ردا ہرنائی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پد آہاں کوئلہ ءِ 11 کان مان داشتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ نیزگار ءُ غریبیں پوریاگرانی کشندہ انسان گوشگ ءِ لائق نیاں۔ ہرنائی ویل باز دل پدردی ویلے، ما اے ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نواز شریف ہمک روچ مریم نواز ءِ ہمراہی ءَ ہمک روچ آمید گس ءَ پیش بوتگ، گڑا عمران خان، بشرا بی بی ءُ فرح گوگی پرچا پیش نہ باں؟ عمران خان پرچا دزگیر کنگ نہ بیت؟ عمران خان جیل بھرو تحریک ءِ شوق پورا بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ وڑا پی ڈی ایم ہم بے سوب بوتگ، نیزگاریں مردمانی واستہ نوں زند گوازینگ جنجالے جوڑ بوتگ، نوں چکانی وانینگ ءُ ورگ دیگ جنجالے جوڑ بوتگ۔ کوہلو ءِ دمگ یونین کونسل جنت ءِ ہاسیں سیٹانی سرا گچین کاری ءِ واستہ رؤکیں لیویز ءِ گاڑی ءَ گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ، چریشی سبب ءَ یک کارندہے بیران ءُ پنچ ٹپی، دو ٹپیانی جاور نگیگ اَنت۔ کوئٹہ ءَ شہید بوتگیں احوالکار عبدالواحد رئیسانی ءِ کوش ءِ کیس ءِ دزگیری ملزم بری بوگ ءِ ہلاپ ءَ احوالکارانی زہرشانی۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ چیزے وہد پیسر کوئٹہ ءَ کشگ بوتگیں احوالکار عبدالواحد رئیسانی ءِ کشندہ دزگیر کنگ بوتگ، نوں آ باعزت رہا کنگ بوگ ءَ انت۔ احوالکارانی کشندہ یک دزگیر نہ باں، اگاں دزگیر کنگ باں گڑا آہانی رہا کنگ ہم وہد نہ لگیت۔ پسنی ءَ ماہل بلوچ ءِ دزگیری ءِ ہلاپ ءَ حق دو تحریک ءِ زالبول ونگ ءِ نیمگ ءَ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ حق دو تحریک ءِ زالبول ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ حق دو تحریک ءِ راہشون ءَ گوشتگ کہ ماہل بلوچ ابید سبب ءَ دزگیر انت، آ رہا کنگ بہ بیت۔ ماشکیل ءَ کیسکو کارندہ ءِ کرپشن ءِ سبب ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ہمک روچی زند اثرمند انت۔ ماشکیل ءَ لین ءِ مد ءَ ریونیو کیسکو ءِ گورا روگ ءِ بجا بنجاہ ءِ کارندہ ءِ کیسگ ءَ روگ ءَ انت۔ کیسکو کارندہ ءِ لوگ ءَ ٹرانسفارمر نصب کنگ بوتگ، بلے آئی ءِ ہمساہگ ءُ کش ءُ گور ءِ جاہمنند چہ لین ءَ زبہر انت۔ بازیں لوگ ءُ دکان ءَ لین ءِ بھتہ صوابدید ءِ سرا چلگ ءَ انت۔ کوئٹہ ءَ شیر ءِ بہا کنوک شیر ءِ 1 لیٹر 200 کلدار ءَ بہا کنگ ءَ انت۔ اے درگت ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ شیر ءِ 1 لیٹر 160 کلدار ءُ 1 لیٹر مقرر کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ کوئٹہ شہر ءَ مزنیں کساس ءَ جان سلامتی ءَ تاوان دئیوکیں شیر بہا بوگ ءَ انت۔ جعفر آباد ءِ بن شہر ڈیرہ اللہ یار ءَ سرکاری اسپتال ءَ جان سلامتی ءِ آسراتی ءُ درمان بہا کنگ ءِ سرا ایم ایس ءِ ہلاپ ءَ جماعت اسلامی یوتھ ءِ نیمگ ءَ زہرشانی۔ زہرشانی کنوک ءَ ننداک جتگ ءُ ایم ایس ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گام جتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ گیش بوتگیں بے ایمنی ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی سبب ءَ مزن دگ ءِ سر ٹریفک روگ ءُ آہگ ءَ معطل بوتگ۔ زہرشانی کنوک ءَ گڑھی خیرو ءَ گیش بوتگیں ویلانی ہلاپ ءَ پولیس ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گام جتگ۔ ڈسکہ ءَ دزی ءُ ڈونگی ءِ گیش بوتگیں ویلانی سبب ءَ مہلوک عدم تحفظ ءِ آماچ انت۔ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مئے ہچ چیز محفوظ نہ انت۔ انتظامیہ ءُ پولیس دزی ءُ ڈونگانی گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔